سرحالی۔ گوانک، کلوہ یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ۔ شمئے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا و ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک و منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ موجاں مئے توار ءَ سر کنائینگ ءَ مرچی مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ ایں، گوں آئی ءِ دست کمکی ءَ پذیر کریم نوریزی۔ برادر، مروچی دسمبر ءِ ماہ ءِ 20 تاریخ ایں، 2021 ءِ سال ءِ اسلامی ماہ جمادی الاول ءِ مروچی 15443 ہجری انت و روچ مروچی دوشنبے انت۔ شرمندیں گوشداروکاں، ما انچو کہ بگوشیں کہ مئے مزنیں شنگکاری ءَ کہ اود شنگ کنوک انت شفیع احمد و آئی ءِ ہمراہی ءَ محمد زبیر صدیقی و اودا ڈپٹی کنٹرولر ابرار حسین برازئی انت و ہمے رنگ و ہمے دابا ادا مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و اے پروگرامانی سرجمی ءَ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی دیوان ءِ توکا اے جستے ہوار ایں و جستے پسہ دیگ ءِ ہاترا مئے نمبر انت 0852414370 ءِ سرا شما مارا کال کت کنے، بزاں ٹیلیفون کت کنے و گوانک کت کنے، گپ جت کت کنے، تچک ءَ تچک جست ءِ پسہ ہم دات کت کنے و ہمے رنگا اگاں کسے مارا ٹیکسٹ یا کلوہ راہی کنگ لوٹی، وتی موبائل ءِ نوشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، جست ءِ راستیں پسہ یا بنگپ ءُ سرحال ءِ سرا چیزے دانک یا سلام راہی کنگ بلوٹ ئے، گڑا راہی بکن ئے 03172446760 ءِ سرا۔ مروچی جست کہ مارا راہی کتا مئے گلیں گوشداروکے محمود بہار ءَ چہ بسولی سنٹ اورماڑہ ءَ چہ، آ گوشے کہ آ کجام سال بوتگ کہ مزنیں عید یکیں سال ءَ دو رند آتکگ؟ آ کجام سال بوتا کہ مزنیں عید یکیں سال ءَ دو گشتانا اتکا؟ نوں بزاں جنوری ءَ ہم اتکا، دسمبر ءَ ہم پدا عید اتکا۔ نوں چون چہ وڑ اتکا، اے بابت ءَ شما وتی ہیال ءَ بورا بداچینے و مارا ہما سال ءَ بگوشے گوں دانکہ ما بزانیں گڑا شمئے نام ءَ کہ استے ما اے جست ءِ راستیں پسہ ءَ لکھیں و گوشیں۔ مڑداراں، مروچی میان استمانی تکا بزاں کہ 20 دسمبر ءَ انسانی یکجہتی ءِ روچ دارگ بوگ ءَ انت کہ اے روچ ءِ دارگ ءِ بنکی مقصد قدرتی آپت کہ کاہاں، سیلاب یا کہ زمین جمب ءِ آماچیں مہلوک بہ باں، اے درستانی گوما مدد و کمک کنگیں کتگیں ہما سرکاری یا غیر سرکاری ردا کہ ضرورتانی و ضرورتی ساز و سامان کہ بوتگاں، آ دیگ بنت، آہانا مہلوکانا سر نہ کنگ یا وت برگ و آہانی حقانی زنگ ءَ چہ دارگ انت۔ و پدا پدا نیست و نیزگاریں مہلوک ءِ نیاما وت ماں وتی یکجاہی ءَ را ارزشت و بستار ءِ دیما آرگ انت۔ و اے روچ ءِ دارگ ءِ ہاترا اقوام متحدہ ءَ 20 دسمبر 2005 ءَ سرجمیں دگنیا ءَ انسانی حقانی پہازگ ءِ میان استمانی روچ دارگ، بزاں انسانی یکجہتی ءِ روچ ءِ منظوری دات کہ اے روچ ہمک سال 20 دسمبر ءَ گوں جوش و جوزگ ءَ دارگ بیتیں۔ اور ما ہم گندیں بازیں انچیں ساز سامان کہ بنتیں، میان استمانی تکا یک اللہ مکد یک ملکے توکا آفتے بیتیں اور ہما آفت ءِ آہگا چہ ڈنی ملک ہم مدد و کمک کننت و راہ دیاں، کمبل ہم راہ دیاں، لوگی ہما کہ ما گوشن ٹینٹ ہم دیم دیاں، بلے ما ہمے ٹینٹاں گندیں کہ ہما آماچیں مردم باں، سیلابیں آماچیں مردم باں، آہاں دیگ نہ بنتیں۔ اور ہمے رنگا اے پدا زورگ بنت و راشنے بیتیں، ورگے بیتیں، زرے بیتیں یا گد پچ و پوشاک بہ بنتیں، ایشانا زنگ بیت و اے برگ بنتیں۔ عمل بدیں عملے کنیں کہ ما وشی و زیبداریں پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ تو منی مہرانی ہمدرور نہ ئے، تو برو نوں تو منی دلبر نہ ئے۔ کرنے بیت کہ تئی ودارا نشتگاں، چہ کجام راہا ئے پیداک سر نہ ئے۔ چون ترا بدیاں دلا یا دیدگاں، ہچ وڑا چہ باتنا ظاہر نہ ئے۔ تو ستر چو عید نوکا بے درا، تو ستر چو عید نوکا بے درا، من دلا جزماں تو پماں پر نہ ئے۔ تو مجاز ء چنچو ٹہل و داب کن ئے، تو مجاز ء چنچو ٹہل و داب کن ئے، تو نہ ئے شررنگی انچو شر نہ ئے۔ او جن تئی رنگا ملامت کنت ترا، شر بدار گوشاں مراد تو کر نہ ئے۔ وش ات گوشیں وتی کلیں گلیں گوشداروکانا یک ٹیلیفونے جوڑگ لوٹی، ما گوں ما یک و دو قصہ شمارا اشکنائینیں، لہتے حقائق گوشیں، بلے چو ٹیلیفون اتکا مارا سر بوتا، چونکہ ما مروچی میان استمانی تکا بزاں 20 دسمبر ء انسانی حقانی پہازگ ء روچ دارگ بوگ ء انت۔ اے ردا مئے بنگپ و سرحال ء ما ایر کتا، اے بابت ء شما چے گوشگ لوٹ ئے؟ آیا اے وڑیں آفت کہ اتکگاں اللہ مکنت کہ بیاہاں دیمترا، ما گوشاں کہ اگاں اتکگاں شما چے دیستا و شمئے حق چون کجا رنگا کسیں پہازگ بوتگاں؟ یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ جی سر، من شاہد بشیر سیف اللہ شاہ مورماڑہ ء چے۔ اچھا، شاہ مورماڑہ میں ریسپشن چون ہے، توار چون ہے؟ ماشاءاللہ، صاف آئے گا مرچاں۔ ہاں، صاف و سلہ ء پیداک ہے۔ انچو کہ ما یک بنگپے ایر کتا کہ مروچی میان استمانی تکا بزاں 20 دسمبر ء انسانی حقانی پہازگ ء روچ دارگ بوگ ء انت کہ اے روچ ء دارگ ء بنکی مقصد کہ ہما آپت کہ کاہنت انت، چوشکہ سیلاب ء آماچیں مردم بہ باں یا زمین جمب ء آماچیں مہلوک بہ باں، اے درستانی گوما مدد و کمک کتگی ہما سرکاری یا غیر سرکاری ردا کہ ساز و سامان کہ بوتگاں، آ دیگ بوتگاں، آہانا مہلوک ء را سر نہ کتگ یا وت برتگاں۔ اے بارہ تو چے گوشے؟ جی ہو، بالکل، اے چیز صحیح چیز، شنو مارا لوٹی ما غریب وارے تاوانا بکنے نا۔ جی، جی۔ بزگانی اے چیز المی چیزے نا۔ مرچی یکوئی ء تپاکی ء روچیں، ہما نیست و نیزگاریں مردم کہ چاگرد ء توکا آ قدرتی آپتانی زدا اتکگاں۔ جی۔ جی، ستے آواز آستے بو۔ ہاں، ہاں۔ جی، جی، بگوش تو چے گوشگ لوٹگا تے؟ جی، من یک لوٹے ہستے۔ جی، جی، بگوش وتی لوٹا۔ استاد خلیل سہرابی ء توار ء۔ خلیل سہرابی ء توار ء۔ تو مارا جستے راستے پسا گوشت کنے انا؟ انا، انا۔ ایشی نہ زانگا یار، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خلیل سہرابی ہم پٹ و پول کنے، جہد کنے کہ اگر تی فرمائش پیلا و سرجم بوتا شر، اگر نہ بوتا چتو چے لوٹیں۔ پہلے مئے دگہ گلیں گوشداروکی ٹیلیفون کنگ لوٹگا، اے ٹیلیفون چران گوش شمارا کسانوکیں قصہ گوشیں گو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، کئے چہ کجا چے؟ شوکت حسن بلوچ۔ اچھا، شوکت حسن، مئے یک گوشداروکے کہ یوٹیوب چینل ء مارا گوشداری، آ واجہ خدا بخش بلوچ ایں، آ گوشی کہ شوکت حسن ہردیں کہ کیت ایں، آئی ءَ بگو تئی گٹ سک باز وش ایں اور ما تئی گٹا شیدائی کتا، ما تئی گٹے گوشداروکیں، تئی سوتانی گوشداروکیں، بلے تو کائے سرجمی یک سوتے بگوش۔ جی، جی، بگوشی۔ تئی آواز نہ آہگا شوکت جان۔ ہاں، پیداکے، ہاں، نوں پیداکے، نوں پیداکے۔ او، شمئے لائن ڈراپ بوت۔ شوکت حسن جہد بکن، پدا مارا گوانک بکن، وتی سوت ءَ سرجم ءَ بگوش کہ مئے گوشداروکانی لوٹ انت کہ شما مارا شریں سوتے اش بکنائینے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر آصف مراد انت چہ پلیں پیدارکا۔ اچھا، آصف مراد انت چہ پلیں پیدارکا۔ آصف جان، چونیں پیکیج ہے نا؟ یا پیکیج ہے، ہچ فکر مکن۔ اچھا، ہچ فکر مکنے۔ گڑا ما ترا کمکے مہتل کنیں، ترا یک قصہ ہی گوشیں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ یک فرمان کنت، یک زالبولے ات، آ زالبول جنوزامے بی، گڑا جنوزامے مرد بیران بیت، آئی دو نوکر باں۔ گڑا ایشی دوئیں نوکر سکیں کاہلیں، سکیں سستیں و سکیں ما گوشاں کہ کار نہ کنوک بنا۔ مئے بلوچی ءَ بہیا گوشگ بیت، بلے بہیا چنا ہرابیں لفظے، ما باید ایشی ءَ ما گوشیں۔ بلے بزاں ہمے وڑا کار نہ کنوک باں، واک اش نہ کن۔ اے چاری کہ اے وا ایشانا کار واک نہ کن، گڑا اے روتے ہم مرگی زوری، کروسے، بزاں ہمے جنوزام، اے مرگ بانگ داں دما پہ ساعت چون بی، اے سک تنگ کاہاں، شر مرگ وابو بانا، گڑا اے زوراں پلان بنائنا کہ مرگا ما کشیں، یک روچے گڑا ایشانی بزاں بی بی ادا نہ بیت، گڑا اے مرگارا زوراں کروسارا گراں کشاں۔ دوری دیاں بی بی کہ گوشی، بی بی گوشی مرگ، گوشی مرگ، من زاناں، زاناں کچکیا وارتا، اللہ والا، بزاں نہ کنے شاں وت کشتا۔ دومی روچا نو اے نو ہمے شپا بزاں بی بی ءِ جند دما پہ ساعت بست کن، پادا اے کار کنگی۔ شپی 18 رندا ایشان پاد کن، نو گڑا گڈیا چون بی زانے، گڈیا گڑا انچو بیت کہ اے پہریگ باں۔ بزاں گیشیں چالاکی مردمارا کستیں تاوان بار کن۔ نو تو بگوش ما گوش داریں۔ یا تو گیشیں چالاکی مردمارا تاوان کن۔ جی، جی، بالکل۔ قائدیں آئی قائدیں کروسان مکشتے، کروسان کشتگی ہمیشی نا بی بی سزا ہی نہ لازم۔ لازم نہ، نہ، پادے کتن کہ آیشتو بلکن صحب سرے، مثلا صحب سر نبی شپ بانگ بوتگن۔ جی ہاں۔ لہتے کروس ہستے بانگ عادت نا۔ جی، مرچی میان استمانی تکا بزاں 20 دسمبر انسانی یکجہتی روچ دارگ بوگا، اے روچ دارگ بابت تو چی گوشگ لوٹے؟ جی ہاں، اے زمین چنڈ بی یا کہ سیلاب و طوفان بی، جی۔ ایشان کہ سامان راشن غریبانی واسطہ کہتے ہیں، باید کہ ایشان دیگ بکنم۔ جی، جی، بالکل۔ بلے وتش براں، وتش براں۔ بلے ظالم وت براں، مزن لاپ نہ۔ ہاؤ، جی، لک منت وار آگے۔ جی، جی، لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ اور بارے ظالمی مہ بیتیں، اے حقانی پہازگ بیتیں، مرچی بزاں ہمے اے روچ دارگ بوگیں پہ ہاترگی ہمیشی ہے کہ کسی حقا مزن زنگ مہ بیت۔ تو جستے راسیں پسہ زانے آصف جان نا؟ جی سر، ما زانتے بلے انو بیال کتا۔ انو بیال کتا، چونہا زانتا؟ چون ہے، زانتے بلے انو بیال کتا کہ کمپیوٹر کارا نہیں۔ جی، دور دے مارکیٹ یکی۔ جی نا، غلط نہیں، کبھی پریشان نہیں۔ تئی نظر کجا سال بی؟ 2001۔ 2001 بی دوشے، نا، ما گوشاں 2001 نبی، انگا برزترا بی۔ خیر، لک منت وار آہگے گوں ہمراہداری کنے، دیوان تا بہر زورگے، وتی ہیالداری، وتی چاگردے، وتی لس مہلوک ءِ، وتی مسترینانی خیال ءَ بدار۔ منت وار سر، وتی وش بات۔ جی، روچ و شپ شمئے ہم وش بات۔ آہگے گوں ہمراہداری کنے، لک منت واریں۔ گوشنت کہ یک باگے ءَ یک کپودرے ہستا کہ آئی ءَ وتی کدو ہمودا بنائیں۔ آئی ءَ ہمک روچ اتک وتی چکاناں دان وارینت۔ گڑا یک روچے مرگ ءِ چکاں بزاں نام گپت کہ آئی مات کہ اتک نام گپت کہ مئے نوں کدو ءِ آخری روچ اتکگ کہ ما سروپانی سرا کدو بستا، بلے لوگ ءِ ملک ءِ مالک اتکا و چک پتا وتی چکارا گوشتا کہ نوں سروپانی گوجگ ءِ ٹیم ءَ، بزاں دور کنگ ءِ ٹیم ءَ، لہذا باندا ایشانا دور بکن۔ ما اے گپ اشکتگاں، یقیناً مارا دگہ ٹھکانہ ءَ۔ گڑا چکا گوشی، گڑا چکا چے گوشتا؟ گوشی چکا گوشتا کہ باندا ما وتی سنگتانا گوشیں، منی سنگت منی مدد کناں، چوناہا منی دست ہم شر شر نہ انت۔ منی سنگت منی مدد کناں، تنا وہدا گڑا ما ایشانا دور کنیں۔ گڑا ماتا گو ایمن بے، دل یقین بے، اے نیت انت۔ حقیقت انچو بو، اے نیت۔ دومی روچ بوت، پدا نیت۔ سیمی روچا پدا گڑا اتک باگے مالک و چک و پت اتکاں۔ چک و پت کہ اتکاں، گڑا چکا کہ ابا ما باندا ایشاں المی ءَ گوجیں۔ پرچہ کہ منی سنگتاں منا دھوکہ داتا۔ و گڑا ماتا گوشت نوں المی ءَ کیتیں، گڑا مارا تئی جاگہ بدل کنگی۔ نوں ادا چہ زانگ بی قصہ ءَ چے کہ یقیناً وتی سرا بیسہ و بھروسہ ہم دارگی۔ ٹیلیفونی جڑگ لوٹی چارنی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، برات وش جوڑے، طبیعت وشیں؟ بالکل ما وش جوڑ برابریں۔ تو کئے چک کجا چی گوں ہمراہداری کنگے؟ من آرگل دشتی چہ پل دشتا چی۔ جی، جی، بانکیں گوہار دیریں گار بوتگے۔ جی، برات دزگٹی بوتگاں، تو بار زرت کت نہ کتا۔ جی، جی، دزگٹیانی سبب مردم برے برے باہر ہم زرت کت نہ کن۔ چونیں توار ساپ و سلہ شمئے گورا؟ جی، برات شمئے آواز انچو ساپ فائدہ ہے، برو شما میں کاپر تیرا نشتگ دیم پہ دیم گپا ہے۔ اچھا، شما کرا کاپر ہستے، ہاں؟ جی برات، میں علاقہ انگت کاپر ہستے۔ جی ہاں، جی ہاں۔ باز وشی بوت بہار کہ شما کائے مارا گوش دارے، پدا مارا ٹیلیفون کنے۔ انچو کہ ما اے بنگپ سرا گپ جنگا اتیں کہ مروچی میان استمانی تکا بزاں کہ 20 دسمبر ءَ انسانی یکجہتی ءِ روچ دارگ بوگ ءَ کہ اے روچ ءِ دارگ ءِ بنکی مقصد قدرتی آفت کہ کاہاں آہاں سیلاب ءِ آماچیں مردمانی چیزاناں برنت۔ تو چے گوشے بارا؟ جی بس پدا بوش سمجھنیا۔ مرچی بزاں انسانی یکجہتی ءِ روچ ءِ دارگ ءِ مستریں مقصد ءُ مول ءُ مراد ایش انت کہ ہما کہ سیلاب ءِ آماچیں مردم بہ باں یا زلزلہ ءِ آماچیں مردم بہ باں، زمین جمب کہ گوشگ بیت انت، نوں اے وڑیں مردمانی واسطہ سرکار یا غیر سرکاری تکا، غیر سرکاری ردا مدد ءُ کمک کنگ بیت انت۔ نوں مدد ءُ کمک ہردیں کہ کنگ بیت انت، آہانا ٹینٹ دیگ بیت انت، آہانا کسے ساز ءُ سامان دیگ بیت انت، گد پچ ءُ پوشاک دیگ بیت انت۔ نوں ایشانا بزاں نہ دیاں۔ نوں اے روچا ما ہما چیئے دارگ ءِ روچ بزاں مروچی 20 دسمبر ءَ کہ اقوام متحدہ اے روچ پہ ما مردماں داشتگ کہ آ سیلاب ءِ آماچ باں، آہانی حق زنگ بیتیں، باید اے وڑ مہ بیتیں آئی خلاف ءَ۔ جی برات، اے روچ و پیر دارگ باں، بلے اے حساب ءَ کہ ایشانی حق دیگ بہ باں، اے حساب ءَ دیگ نہ باں۔ جی، جی۔ سرکاری تکا چیرا سامانی بھی چیزے بھی آیانی واسطہ کہتیں، سیلاب بھی، بلے آ سامان دیم مردم ودران نہ دینت، جو غریبیں مردم آیانی لوگ ءَ سیلاب با۔ آیانی ارد ءُ سامان ءَ۔ ٹھیک ہے۔ باید آیانی حق ورگ مہ بی۔ انچیں مردم دیما دبگیتی آیانی خلاف ءَ گپ جنگ بہ بی۔ جی۔ آیانی جو حق ءَ آیانی حق دیگ بہ بی۔ بلے مرچی باندا ما گندگ ءَ مئے چاگرد ءِ توکا کس کسیگی نہیں۔ برات وتی برات ءِ حق ءَ وا، اور درشمیں ڈنی مردم سرکار چیز کہ کایاں آکوا دگہ ڈنی درآمدیں مردم خیال ءَ داریت کہ یہ نوں یہ جند روچ سرائیں کہ ما یہ مدد کمک ءَ بکنیں۔ جی، جی، بالکل صحیح گوشگ ءَ۔ آرگل دشتی، لک منتوار۔ جست ءِ راستیں پسہ تئی کہ راستیں۔ جی، من یک فرمائشی کنگ لوٹاں کہ تو پلے کنے، من بلائیں مدت ءَ چہ پد مرچی مراگش ءَ بار زرتہ۔ جی، بگوشی باریں کجا فرمائشی؟ جست چے، جست یک برے بکن، من ایش کتی آواز۔ ہاں، جست اش ات کہ آ کجام سال بوتا کہ مزنیں عید دو گشتان اتکا یکیں سالا؟ جی برات، من یاد نہ انت، بگندے اتکا، بلے منی ہوش حیالے بھی نہیں، من بھی نیش کتا یو۔ تئی گوٹ نہ شتا، تئی پیسرا گوٹ دگری بوتا نہیں گوسر، مرچاں دگری۔ جی برات، من کلگ تا پشنگ اللہ۔ تا پمیشکا چی آواز سے۔ جی، جی، بہرحال کلگ دوا ازگند، ازگند بور۔ جی۔ جی برات، انے کلگ ازگند بھی کار نہ، بلوچی درمان بھی کار نہ، ہرچی دو نمبر۔ ہاں، بلوچی نمبر بھی دو، بلوچی دوا بھی دو نمبر ہے تو اسے۔ خیر، کجا سوتے بارے بگوشی؟ جی، بس ہرچی تو کو ملاوٹ کے اس سے دو نمبر با۔ جی، جی، بگوش، گوہر، کجا سوتا گوش دارگ لوٹے؟ نورکن بیزنجو تو نا ماں منی چما روچ دشتاریں، پوش مسکانی بیگاہ اشاریں۔ چون گوشی تے؟ منی سنگینیں گوار عمیرہ دشتی ناما جو یہ آروس بیتا کہ لوگ جاگہ شتا۔ جی، آروس مراد بات۔ پدا بگوشی کہ ہم کہ وش گٹی گوشتی کنے نا؟ جی ہاں، مرچی منی آواز وش نہیں، میں گوشت کتی نہ کناں۔ چلو، پدا مصرع چیاں، بول چیاں؟ کوش مسکانی بیگہ چاریں، ماں منی چماں روچ دشتاریں۔ کوش۔ جی برا، مرچی تئی اپڈیٹ ارگئیں۔ چی بگئے؟ جی برا، من گوشگا مرچی تئی تکنیکی کمک کارگئیں۔ مرچی خالد سہیل ہے۔ گپے پرمائے۔ گڑا اسپیشلی سلام چہ منی نیمگا چہ برات خالد سہیل ءَ برسی و سوت بھی ڈیڈیکیٹ خالد سہیل ءِ نام ءَ۔ جی، جی، خالد سہیل ءِ نام ءَ ندریں۔ اے وشیں زیبداریں پربند شمئے نام ءَ ہم ندریں، کلانی نام ءَ ندریں۔ آہگے گوما ہمراہداری کنگے لک منتوار آرگل دشتی کہ آ گوشگا ایں کہ منی گوہار عمر ءِ آروس بوتا، آ وتی لوگ لوگمان ءَ شتا اور ما ہم آئی ءَ را سورے مبارک بادی ءَ دییں کہ ویری، چی گوشنتی؟ ما باز گل بوتیں، ما باز وش بوتیں۔ او مروچیگیں روچے بازیں مبارک بادیاں اور بازیں مبارک بادیاں کہ استیں ما گوہار عمیرہ ءَ را دئیں اور ما دعا ہم ہمے کنیں کہ اللہ تبارک و تعالی عمیرہ ءِ زندگی ءَ، لوگمانی زندگی ءَ را ہم وش و جوڑ بکنت و شریں زندگی بدنت، آ وتی وشیں زندگی ءَ گوں ما ہمگرنچ ببات۔ آ ہچ وڑیں گم و رنج و سکی مہ گندات و کل مہ گنداتاں۔ کلانی واسطہ ما ہمے دعا کنیں، بس یکیں دعا کنیں کہ اللہ تبارک و تعالی شمارا سوبین بکن، وتی کارانی توکا سوبین بکن۔ ہر وہدا گوشاں کہ تو ہیلہ کن، اللہ تبارک و تعالی گوشی گڑا من وسیلہ پیدا کنیں۔ گوشدارے وش زیبدارے پربندہ۔ ماہ منی چم روچ دشتاریں، یقیناً ماہ ہم روچ دشتار بوت کت کن، بلے ماہ دگرے اور روچ دگرے۔ پدا ہم اے وشی و زیبداریں پربند شما کلانی نام ءَ ندریں۔ کوش مسکانی بیگہ اشارے، کوش مسکانی۔ پیما کسہ ءَ بیاراں، چہ پیما بے وپا ءِ کسہ ءَ بیاراں، کجام یات ءَ کجام گپ ءَ بسینگاراں۔ دل ءِ درداں کناں من گوں کئیا درشان، شتگ دیر انت نئیت انت، نہ کنت واتر نہ بیت وشان۔ ہمک گپ ءَ وتارا شنک جتگ پر تو و بوتگاں قربان۔ ہمینچک مہر ترا داتگ کہ جندا بوتگاں بے حال۔ تو ہرچی لوٹتگ پہ تو من آورتگ۔ من رنگ رنگیں گشان پہ تو، چلمب و والی و ٹاسین پہ تو چوڑیگ آورتگ۔ ہمک تہریں پہ تو سینڈل حسابا گیش آورتگ۔ تئی ہر واہگ ءِ پشتا من چنچو دل دگہ پروشتگ۔ نزانتگ روچ و شپ پہ تو، نمارتگ درد تو دور پہ تو، وتی دنیا ببا داتگ۔ ہمک وشی ترا داتگ، پہ تو مہرانی گنجیں پچ کتگ امبار، بلے ترا چے لوٹتگ من چے؟ بس یک بچکندے، دپی جستے، کمک مہر، بلے انگت ندات مارا۔ تو چنچو بے وپا بوتئے منی جانل، تو یک روچے نیاورت گیر ہچ مارا، پہ تو ہنچو عذاباں من۔ مراد علی مہر۔ وش اتکے گلیں ہمبلاں، یک ٹیلیفون نہ، بلکہ نہ دو ٹیلیفون گوما جوڑگ لوٹی، چارنے کہ کے و کے انت، وتی نام ءَ وت بگرے۔ جی، من عابد ساجد چہ نسیم بازار۔ ڈھکی وا۔ یا بری یکی بگوشی نا۔ یکی بگوشی، دو مگوشی۔ جی۔ صالح وفا۔ جی، جی، صالح وفا اتکا، بلے ہر وہد نا تو کائے پدا تئی پشت صالح وفا کے گوں؟ دل صفا ہے، میں دوئیں۔ تو دل صفا ہے۔ شو جوڑی بکنے یکی دومیا، حال پرسی بکنے۔ جی، دو دل بیت نہ راضی، نہ شریعت نہ قاضی، راضی ہیں۔ اچھا، میاں بیوی راضی تو کیا کرے گا قاضی؟ ای ما اشکتا؟ نہ شریعت نہ قاضی۔ اشکتا؟ تو باریں بشکو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ گپ جنے یکی دومی جوڑی کت کنے شما۔ آفر فری۔ السلام علیکم صالح وفا۔ سر، باز جوان، مرچی تو منی گوما ہستے، گوں جوانیں گوشداروکے گوشدارے میرا حافظ ساجد ہے نا؟ جی، جی، حافظ ہے آؤ۔ جی، جی سر۔ جوڑے وشے برابر۔ ماگن نا۔ جی۔ اچھا۔ جی۔ اے خیال ہے وارے تو جوڑ وشے تئی طبیعت وشے۔ شکر جان، باز جوان کہ مرچی تو پروگرام ءَ گوشدارگ ءَ ئے، تو تربت ءَ گوشدارگ ءَ ئے، ترا تقریباً دقت بی تو ریڈیو پروگرام ءَ گوں بلوچی زبان تا کوئٹہ تا استاد تا دلگوش کدی پتک باری؟ ما ریڈیو تربت کے گوشدارگ شروع کتا 2013۔ باز جوان، باز جوان۔ تو بھی، من بھی یکے 2013 واجہ پروگرام ءِ توکا استیں بال برتا۔ مروچی واجہ عبدالقدیر واحد صاحب و جلیل صاحب ءِ جہدانی بدولت کہ مرچی ما چہ شما گوما گپ و تران کنگا اوں۔ و من کہ ہستیں آسراتی کہ ما ہرچی بروں گار نہ من پل گورا برواں، من بلکہ تئی کرا بیایاں، کہ کولوا بروں، من بلکہ تربت بروں، بلکہ اور برواں، من گار نہ آں، مردم ہستیں۔ جی، جی۔ صالح وفا، ما اے شمئے مہراں کہ شما مارا ہم آورتگوں ایشانی توکا ساڑائی لفظ شما گوشگئے۔ وہد و پاس ہم سک باز کم ترتا۔ مئے بنگپے و سرحالے ہم ہستے، شما اے بابتا ہم گپ جت کت کنے۔ پیسرا کئے گپ جا؟ صاحب، ما چیزے روچے واسطہ تربتا بھی آتگوں، بلے افسوس انگو منی ملاقات نہ بو، پرچا کہ پروگرام ءَ تئی نمبر ما گونتا، ہما نمبر کار نہ بوت، نمبر کار نہ کتا، کاردامی یعنی مسئلہ بوتا۔ جی۔ جی، میان تکا مروچی بزاں 20 دسمبر ءَ انسانی یکجہتی ءِ روچ دارگ بوگ ءَ۔ اے روچ ءِ دارگ ءِ مستریں یا بنکی مقصد ایش انت کہ ہما کہ آپت کہ قدرتی کہ کاہنت انت، اے ایشانی زنگ ءِ دارگ ءِ روچ دارگ بوگ ءَ۔ باز جوانیں سرحالے ایر کتا، انچو گوشے کہ مئے یک سیاست پرچا کہ دریا ءَ، پرچا کہ مئے سونامی ءَ آماچ بوتگ، سک بازیں وقتے ءَ انچیں اے اتکگ کہ مئے یک خطرہ ءِ توکا جوڑ بوتگ، بلے ہما مردم کہ آتگ انت کہ ما شمارا سامان دئیں، ما شمئے مدد ءُ کمکا کناں، بلے آ گپتگیں وت وارتگیں، بلے مئے گریباناں کنگے ہچ نہ چارتا، کنگے ہم نیمگا آیگا نہ انت۔ باید اے وڑ مہ بی، انسانیت ءِ روچ ہمے انسان ءِ گوما یکجہتی بکن، تو انسان ءِ گوما است محنت بکن، انسان ءِ گوما است کارکار بکن تاکہ آؤکیں وہد مئے وتی وتی وڑا بہ بی۔ جی، لک منت وار۔ حکیم بلوچ ءِ کجام سوتیں کہ ترا سک دوست بی مدی ءِ پربنداں؟ مال ءُ دولت من نہ لوٹے چہ ترا، کمکیں دوستی تنک بو تئی برا۔ مال ءُ دولت من نہ لوٹے چہ ترا۔ ہمے ڈول گوشی نا؟ بالکل، اچھا، فضیل کریم نوتیزئی ءُ انور صاحب ءُ جلیل صاحب ءُ فضیل صاحب تئی نام ءَ ندریں۔ کمکے بگوشی بارے بجنے۔ مال ءُ دولت من نہ لوٹے چہ ترا، کمکیں دوستی تنک بو تئی برا۔ اے مال ءُ دولت من نہ لوٹے چہ ترا۔ سلامت باتے گوں نوکیں واہگاں۔ جی، شما ہم سلامت باتے۔ بلے حافظ صاحب، تو بگوش، تو چون گوشے؟ مال و دولت من نہ لوٹاں چہ ترا، کمکے دوستی طلب کو تئی برا۔ واہ۔ بس انت، کمکے گڑا ما آودا ہم گوش داریں گوں۔ ترا ہم است۔ باز وشیں زیبداریں پربندے حکیم بلوچ ءِ توار ءَ مدی ءِ پربند ءَ، بلے وہد ءِ کمی ءِ سبب ءَ ما ایشرا دیما برت کت نہ کنیں، بلے ما کائیں ٹیلیفون ءَ چہ رند ما جست ءِ راستیں پسہ ہم شما دیگ ءِ جہد ءَ کنیں، پرچہ کہ بجلی ءِ ہم بھروسہ نیست۔ جی، السلام علیکم، پدا یک رندے۔ پدا یک رندے، وعلیکم السلام۔ جی، جی، حافظ ساجد، چے گوشگ لوٹے بنگپ ءِ سرا؟ جی سر، شمئے بنگپ مرچی سک باز وشیں، چونکہ میان استمانی تکا یک روچے، بلاہیں روچے دارگ بیگا انت۔ ٹھیک ہے۔ و اے روچے ارزشت، بستار، مول مراد ہمیش انت کہ باید ہمیش انت کہ قدرتی آفات کہ کاینت انت، و زمین جنبی بہ بی یا کہ سیلاپے، کجام بھی آفتے بہ بی کہ آ کاینت انت، و سرکاری تکا باید ہمیش انت کہ سرکار و مردمانی و مئے درائیں عوام ءِ کہ سیلاپ آماچیں مردمانی باید مدد و کمک ءَ بکن انت۔ جی، جی۔ اگاں مدد و کمک ءَ نہ کن انت و مردم انچیں انچیں وزیر دست چیر مردم کہ بوتگاں، اے ورنت و سیر کناں، مئے بیچارہ روچ سرا کپتگاں۔ جی۔ ما بانکیں گوارے جا گوشی، مئے برات برات دشمنی مرچی۔ و برات برات حقا ورگا، یعنی ڈن مردم ہم میاری، ہم میاری کنگا نہ بی۔ جی، جی۔ بلے ہمیش انت کہ باید ہمیش انت کہ مردم ہما مہلوک ءِ حق زنگ مہ بیتے۔ جی۔ مخلوق ءِ حق زنگ مہ بیتے، باید۔ جی، جست ءِ پسہ دگہ راستیں کہ آ کجام سال بوتگ کہ مزنیں عید دو گشتان اتکا؟ مانی ریڈیو تو بگوشانے، نہ بگوشی، بگوشی۔ تو انچو گوشے؟ ما انچو گوشی۔ من کہا میسج کیا روان دیا نے؟ اے نہ میسج بلکہ وانگ نہ بی، بگوشی۔ وانگ تو، لکھنے روان دیا نے۔ تچکا بگو من نزانی نے نا۔ چو شکر شما زمانگ ءِ حافظ۔ سلامت باتے۔ وشدل باتے حافظ جان۔ جی ہاں، نوں ما کائیں جست ءِ راستیں پسے دیگ ءَ کہ مارا جست کتگ ات محمود بہار ءَ چہ بسولی سنٹور ماڑہ ءَ چہ، اوشیا کجام سال انت، کجام سال بوتا کہ یکیں سال ءَ دو گشتان ءَ عید اتکا۔ جی ہاں، جنوری ءِ 1 تاریخ ءَ 2007 ءَ بزاں مزنیں عید بوتا و دسمبر ءِ 20 تاریخ ءَ 2007 ءَ ہم پدا مزنیں عید کپتا۔ بہرحال، اے روچ یکے و جمعہ بوتا، من نزاناں کجا جمعہ بوتا، کجا شنبے بوتا، بلے بزاں روچ ہما خیر نہ گوشیں گوں۔ اے سال ءَ یاد بدارے 2007 ءِ سال بوتا۔ نوں ما کائیں۔